السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. لا يؤاخذكم الله باللغو في أيمانكم ولكن يؤاخذكم بما عقدتم الأيمان، فكفارته إطعام 10 مساكين من أوسط ما تطعمون أهليكم أو كسوتهم أو تحرير رقبة، فمن لم يجد فصيام 3 أيام، ذلك كفارة أيمانكم إذا حلفتم، واحفظوا أيمانكم، كذلك يبين الله لكم آياته لعلكم تشكرون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بیل و برات و براہندگان، مہروان و غموار و گران و سنگینیں مات و گہار و مئے چک و اولاداں۔ اے آیت مبارک مسلمان ءَ را قول و عہد و زبان ءِ بابت ءَ قانون ءَ، قسم یک جملہ ءِ در اصل، یک ہبرے و کل انسانی ہر معاملہ چہ ہبر ءَ شروع بنت، پہ ہبر ءَ خلاص۔ ہر کار یہ بنگیج خبر، آخر ہم خبر۔ ہمیں نماز ءَ بگر، اللہ اکبر، یہ خبرے گنا۔ آخر السلام علیکم ورحمۃ اللہ، السلام علیکم ورحمۃ اللہ، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا رسول اللہ یا عبدہ و رسولہ، کلمہ شہادہ۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ، اشی وانگا گوں انسان اسلام تہا کہ، ونعوذ باللہ ثم نعوذ باللہ۔ اگر کسے ہنچیں خبرے بکن کہ اے کلمہ یعنی تقاضا خلاف بی، اچھا اسلام در کے۔ کلمہ یہ بنیاد سرا، حرف یہ بنیاد سرا دو مردینے و جنینے ازدواج و سانگ و سودا بندی کا سادہ بندگ۔ و اللہ میاری طلاق جملہ ادا کنگا ہمیں مہریں ساد و ہمیں ریز، ہمیں تناب چنڈ چنڈ بیت و سدیت و ہر کہ ہر قسم ترا وتی درآمد بنت، درآمد وتی۔ لا يؤاخذكم الله باللغو في أيمانكم۔ قسم و سوگندانی بابت ءَ ادا قسم و دو قسم بوتا۔ یکی بابت فرمان کہ لا يؤاخذكم الله، اللہ اے بابت چہ شما جستے نی۔ و آئی کہ جست نی، آ ہمیشی کہ خبر خبر سرا چہ زبان در کے منا قسم ہے، منا واللہ، منا اللہ سوگند ہے، منا اللہ قسم ہے، منا اللہ ہے، بلے لفظ باید قسم ہمیشہ پہ اللہ نام بی۔ منا تئی سرے قسم ہے، منا قرآن قسم ہے، یا منا مسیت بگی، منا فرمائی، اے قسم تا نیا۔ و ایشانا باید کہ مردم کارمرز ہم کن۔ تو لا يؤاخذكم الله باللغو في أيمانكم۔ شما سوگندانی تہا ہما قسم کہ آئی تہا شمارا مقصدی و ارادہ ای نہیں، بس ہما زبان سرا لچتگیں یک خبری کہ باید مبیت اے پیما۔ اللہ مبارک نام چو نہیں کہ ہر کجا پدے انسان چگل دیان کنت و برو۔ کل کائنات اللہ نام برکت۔ ولكن يؤاخذكم بما عقدتم الأيمان۔ ہما قسمانی بابت اللہ شمارا جست کن کہ آئینی بابت شما یک فیصلہ و ارادہ کنت و اے سوگندہ ورت۔ و یاد کنت اے خبرہ کہ ہچ حرامی چیزی بابت سوگندہ ورگ جائز نہیں۔ منا واللہ کہ من فلانی کشاں۔ حرام۔ بے گناہ چیئے مردمان کشے؟ یک کسانکیں ہبرے دعوی بوتہ کہ آئی حق مرگ نہیں، چیئے تو اے بلاہیں سوگندہ چست کنے؟ من خدائے قسم ہے کہ من اے کار کناں، من خدائے قسم ہے کہ من وتی برات ءِ لوگا نہ رواں، من وتی گہارا جست نہ کناں، من وتی مات پتانی خبرا نہ زوراں۔ اے درا گناہ ءِ قسم، حرام ہے۔ و حلالیں چیزی بابت اگر انسان قسم وارت و آ قسم اگر پروشگ پرائی شرتریں، قسم پروشی پرائی بہتریں۔ و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی عمل و وتی پنت ہم ہمیش۔ وقت کہ اے پیمیں معاملے کیت، گڑا اگر قسم پروشگ شرتریں، پرواہ مہ دار۔ اے سوگند بور کہ من اللہ سوگند کہ وقتی من استطاعت بو، من بیت اللہ زیارت کناں و اللہ رضا واسطہ مال خرچ کناں۔ ما وتی مات و پتانی خدمت کناں، ما وتی چک و اولاد، وتی کٹم، وتی کہول و سیاد وارثانی خدمت کناں۔ من اے پیمیں چیزانی تہا۔ بلے خیر، اگر کسی یک قسم وارت و تاکیدی قسمیت، پہ دلین و پہ ارادہ و پروشتی، گڑا آرا چہ سے کارا یک کاری کنگی اور چہ سئے ہچ نبو، گڑا چارمی راہ ہم پرائی پچی۔ اول، فکفارته اطعام عشرة مساکین۔ اے مردم کہ وتی قسم ءَ پروشی، گڑا آئی علاج و دوا، کفارہ، 10 گریب آرا وردن وارینگ، خوراک دیگ، روزی دیگ، آ ہم من اوسط ما تطعمون اہلیکم۔ ہنچین چیزے مناسبین و درمیان قیمتی کہ شما وتی لوگاں وتی چکاں دے۔ یعنی یک پرگے شیلانچے آپ مکن و چار سردیں سرتگیں نان مکوٹ دے، بیا بجے، ایش مئے دعوت مرچی منی کرا۔ و بہترین خوراک، مناسب ترین، گران قیمت ترین چیئے، آ ہم نہ، کم قیمت ترین چیئے، اے ہم نہ، درمیانی مناسبیں قیمتی۔ ہر علاقہ یک نہرے، یک رواجی، یک نسبتی ہست و ہما مطابق مردم آزاد ہم۔ اگر اے کارے کرت، ہم چہ وتی قسم آزاد۔ یک، او کسوتهم، یا 10 مسکین آرا پوشاک بدنت۔ آیانا ہنچیں گدے بدنت کہ آیانا بس ببی پہ ستری پوشگ۔ یک شریں اگر چادری بو یا یک شریں جوڑے گد بو کہ بہترین۔ و ہرچی چونہ اے پیمیں چیزانی تہا کہ کفارہاں، ایشانی تہا اگر مردم آرا توان و گنجائش بو تو نقد ترین چیز دا کہ شرترین۔ بلے شریعت چونکہ پہ کلیں طبقاتاں رعایت کن، غریب ہم ہست، امیر ہم ہست، گڑا درمیانیں راہ شرترین راہ۔ ہمے پیما پوشاک معاملہ۔ اے دو۔ اگر اے کارا نہ کن، او تحریر رقبہ، گڑا یک غلامے آزاد بکن۔ اگر اے سئیں چیز، چہ اے سئیناں کجام کہ پرائی آسان تر و ممکن بو، ہمائی بکن، پرائی جائز۔ بلے چو ترتیب اگر چارگ ببی، مثلاً اگر یک غلامے آزاد کنگ فرصت موجود ہے، آ مستریں درجہ یک کاریں، بہتریں کہ گڑا ہما کارا بکن۔ اگر آ کارے نیستیں، دومی درجہ مناسب ترین چیز گدیں کہ ہما غریب و مسکین کرا پرائی پشت کپی، پرائی کاریا کہ پرائی تندیرا رو۔ اگر اے چیز ہم پرائی کمکے گرانے، گڑا وردن و روزی کہ ہما دمانا پکیر وارت و سیر بیت، پاد کیت رو۔ بلے اگر چہ اشاں ہچ چیز نیست، چہ اے سئیں کاراں یک کارے ہم کرت نہ کن، گڑا فمن لم یجد فصیام ثلاثة ایام، گڑا سے روچے روچگ بدار۔ ذلك كفارة أيمانكم إذا حلفتم۔ وقتی کہ شما سوگندے چست کرت، قسمے وارت و آ قسم شمارا پروشگی کپت، گڑا اے آئی کفارہ انت۔ اے کار کہ شما کرت، شما چہ آ قسما وتی جان آسودگ کرت۔ یک، واحفظوا أيمانكم، وتی قسمانا حفاظت کنے۔ چے معنی؟ اشی معنی دو۔ اول و بے سببین و بے مقصدین جاہاں قسم مورے۔ قسم ورگ آسانیں ہبرے نہ۔ پہ ہلو ہالو بے مقصد و بے ضرورت سوگند یاد مکنے۔ و دومی، اگر حق سرا ات، جائزیں چیزے قسم ہے کہ چہ آئی پورا کنگا کسی نقص چست نہ کن، کسی کارے خراب نہ بی، گڑا آرا بدارے تاکہ شمارا دگہ کفارہ سرا مئیت۔ كذلك يبين الله لكم آياته لعلكم تشكرون۔ ہمے پیما اللہ رب العزت پہ شما بیان کنت و ظاہر کنت وتی حکمان۔ ادا آیت مقصد اللہ حکم فرمان۔ اللہ ادا وتی آیت و حکمان پہ شما اے پیم ظاہر کنت تاکہ شما شکر گزار ببے و نفع حاصل کنگ پہ شما آسان ببی، چہ ضرراں وت دور دارگ پہ شما آسان ببی۔ اے کارا اللہ پہ شما گیشینی تاکہ پہ شما اے فرصت بیائے۔ بہترین یعنی خبر ہم ہمیشیں کہ انسان را یکے و ہما بے سببین و بے مقصدین سوگند ہم واللہ، واللہ چو مکنے۔ اگرچہ اللہ کریم ذاتی مہربانی پر لا یؤاخذکم اللہ، برشی اللہ شمارا گرفت ہم تک، بلے پدا ہم ہر جا ہر جا پدیں اے پیم ہم مکنے۔ و دومی قسم کہ ورت، بچارت کہ آیا جائزیں ہبرے یا نہ۔ اگر جائزیں یا ناجائزیں، پروشگ صورت کفارہ بدے و آئی سرا عمل مکنے۔ اگر ناجائزیں وہی صورتی و اگر جائزیں نش چہ آئی پروشگ قسمے گا پر شما شرتری ہا، کفارہ بدے تو پروشتی، گڑا کنت مکنے وتی سرا۔ ما وہ قسم وارتا۔ تو کہ قسم وارتا، پروانی آ قسم پروش، آئی حل و گیش و گیوار اللہ جوڑ کرتا۔ گڑا ہما آسان و فائدہ مندی چیز بزوری۔ وہی اللہ فضل و مہربانی انت پہ شما تاکہ شما شکر گزار ببیت کہ چہ رحمتی، چہ فضل و مہربانی اللہ رب العزت شما سرا کرتا کہ شما پہ وتا تنگی کارت، اللہ پہ شما آسانی پیدا کن۔ گوں ہمے دانکاں مئے شمئے مرچی دیوان آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی درگوز کنات و اے دمان و دانک مئے شمئے دنیا و آخرت توشگ سبب باتن۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.